سەبارەت بە ستراتیژی کابینەی نوێمی حکومەتی هەرێمی کوردستان و وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتی بۆ دەستەبەرکردنی مافەکانی منداڵان، گفتوگۆکەم لەگەڵ بەڕێز زەکیە سەید ساڵح بریکاری وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتی لە دۆکۆ لەگەڵماندایە. بەڕێز زەکیە سڵاوتان لێبێت و کاتتان باش. ستراتیژی کابینەی نوێم چی بووە بۆ پاراستنی مافەکانی منداڵان و ڕێگریکردن لە کارکردنیان؟ سڵاو لە هەوا و لە هەمی بینەرێت یەت کوردستان 24 بن. دەستپێکێ ڕۆژە جیهانیە یا زاروکێت جیهانی بگشتی و یەت هەرێمە کوردستانی بتایبەتی پیرۆز کەم. مل کابینونه هەیە حکوومەت هەرێمە کوردستانێ گۆرەی ئەو بەرنامەی بۆ حکوومەت هەرێمە کوردستانێ شلای پەرلەمان کوردستانی و هاتیە پەسەند کردن. ڕۆیای ما بۆ پاراستنای زاروکا ئەوەیە و ئەم ژیانەکە یا خۆشتر و هەروەسا بەردەستکردنا یا هەمی خزمەتگوزاری دێت پێدوی بۆ هەر زاروکێک لە هەرێمە کوردستانێ دابین بکەین. وی چارچوبەی دامە ڕەشنویسێ یاسایەکە یا تایبەت پاراستنا یا زاروکای ئامادە کریوی نوکەیل ئەنجومەنی وەزیران بخابنی و ژبەر ڕاگرتنا یا کاری پەرلەمان کوردستان ئەف یاسایە نەچووە پەرلەمان کوردستان بۆ هەندێک و بهێتە پەسەند کردن. سیاست یا پاراستنا یا زاروکال هەرێمە کوردستان شلای ئەنجومەنی وەزیران و هاتیە پەسەند کردن و ئەم یە کار سەرکەین بۆ هەندێک و چارچیوەی وێ سیاسەتێ دا ئەم کار بکەین بۆ پاراستنا یا زاروکا. ژبلی هەندێک بڕیاریەت هاتی نەدان بۆ نمونە سیستەمێ خێزانە یا جێگرەوە چونکومەت خانیەت یەت بێ سەرپەرشتاندا ئەوێت زاروکا ئەوێت سەر وەزارەتە کار و کاروبارت کۆمەڵاتی و کۆمەکە زاروکایە هەی. کو گەلک خێزان دا خواستکەن کو ئەف زاروکە ناو خێزانێ دا بهێنە پەروەردەکەن. ژبەر هەندێ سیستەمێ خێزانی جێگرەوە شلای جەناب سەرۆک حکوومەتێ هاتیە پەسەند کردن و ئەم یە کار سەرکەین کو ڕێکارێت یەت پێت پێدوی شلای یاسایی و بگرینە بەر بۆ هەندێک و ئەف زاروکە ناو خێزانادا بهێنە پەروەردەکردن. ژبلی وێ ئێکێ شلای جەناب سەرۆک حکوومەتە هەرێمە کوردستانێ و ما زاروکێت یەت خودان پێدویت تایبەت کێمەندام و کورتەبالاژ یەت بەرچاو وەرگێتین. ئێک چوان بابەتێت یەت هەرە گرنگ و ئەبروکەل جیهانێ بگشتی و هەرێمە کوردستانێ ژی ڕێژەیە ئۆتیزمێت زێدەبوونێدایە ئەو خزمەتگوزاریەت یەت تەندروستی بڕیارەکە جەناب سەرۆکی حکوومەتێ یەت بۆ زاروکێت یەت ئۆتیزمێ بێ بەرامبەر هاتینە بڕیاریا سەر هاتیە دان گوت بنگەهێت یەت تەندروستی و ئەو خزمەتگوزاری بهێنە پێشکێشکردن. بەڵێ. بەڕێز زەکیە لە ماوەی کارکردنتانەوە بە تایبەت لە ماوەی کارکردنی کابینەی نوێمی حکوومەتی هەرێمی کوردستان چیتان کردووە بۆی منداڵان مافەکانیان دەستەبەر بێت و دوور بخرێنەوە لە کارکردن؟ ما یاسای کاریا هەی یاسای کاردا یا مادەکش مادێت یاسا کاردا ئاماژە پندێت دەتن کو نابیتن زاروکشە 18 ساڵیە کەمتر کار بکات شەرتێکیش 15 ساڵیە حەدا 18 ساڵیە چێت کار بکات ئەگەل گەل خێزانە خۆ بیت. ژبەر هەندێت وێ کابینێدا بۆ جارە یەکێم ئەمیە چیاین مفتشێت یەت کار دابمەزرینین ئەف مفتشێت کار سەردانە یا پرۆژێت یەت پرۆژە و کۆمپانیات گەن ئەگەر ببینن کو زاروکێک یەک کارت کەتن لێ درکێت کەویتە بەر بەرپرسیارەتیەکە یا یاسایش بلێ هەندێ مە تیمیەت هەین کو سەردانە یا جهات کەن گەل ڕێکخراوێت یەت پەیوەندی دار بزانن کانێ ئەگەر جهەکی سەرپێچیەکە وسا هەبیتن خدانێ کاریت کەویتە بەر بەرپرسیارەتیەکە یاسایی. ژبەر هەندێ بگورەی ئەو دیفچونێت مەکرین حتا نوکە ڕێژە یا زاروکێت یەت کارت کەن کەمتر یا لێ هاتی. بۆ ئەو ژی زڤڕیتەوە بووێ دیفچونایە و ئەم بەردەوام بوو جهێت یەت کاریت کەین و ئەو. Dîvçûnê yê li gel xwedanê yê di karî tête kirin bi hindê ku zaroka nedene karî li cihê pêdivî. Lê li gel hindê jî da me mumkîn e li trafîk layta li cihê dî em bibînîn gele cara zarok bi rengekî ji renga şîna ya siwalkirinê yê karekî diket bes karekî yê guncayî nîne. Em dîvçûna rewşa wan dikeyn û em bînîn ku eger bi rêka ya twêjerê me yê komelayetî dîvçûnê dikin bizanin kanê rewşa xêzana wan çi rengî ye. Gel vê yekê jî da me dîsan jî me zarokê yê kêmendam û xwedanpêdiviyê taybet û kurtebalayê berçav wergirtîn bû nimûne me projekê hey li gel rêkxirawa UNICEF ku wekû testekê em li Duhokê cêbecê bikin 1700 zarokê yê kêm endam ew ê ji xwendinê hatîne dabirand taybet ji qonaxa ya şeşê seretayî bû heştê ewan du sala de em bişên eger netîcê barê yê yê aborî bîtin ku qutabxane bi cih hêla bîtim zivrîne ve nav qutabxanê beramber hindê ku em bişên harîkariyeka remziya ya wan bikin bo hindê bi zivrine ve qutabxana de. Ji bilî hindê em em ê çiyayn ew licanê me yê peywendîdar di vê kabînê de em kara bikin bo nimûne lijna bilinda ya parastina ya zaroka ku astê dîwana wezaretê ya heye û rawêjkarekê wezaretê serpereştiya wî ketin û gel hindê jî da endamê wê lijnê wezaretê yê peywendîdar pile balayê nav wê lijnê de heyn û ev lijne ser astê parêzgeha jî de dîsa me yê kara kirîn. Lijnek dî jî me ya hey ku bo wan zarokayê ew ê nav çaksaziya de çaksaziyet yê newcewana de ew jî lijneyeke ku Xwedê cenabê serok Xwedê cenabê wezîrê serpereştiya wê diketin wê lijnê diketin û dîsan ew wezaretê peywendîdar jî endam in wê lijnê de ku dîvçûna rewşa wan zaroka dikin ew ê yê çaksaziya ve. Bo zarokê bo kêm endama jî dîsa me lijnek encumenekê hey ku dîvçûna ya rewşa hem wan zaroka hem kêm endamê hem zarokê kêm endam hem kêm endama bi giştî diketin li Herêma Kurdistanê. بەڕێزەکی ئێوە یاسایەک ڕێکارێک هیچ شتێکتان هەیە بەرامبەر ئەو دایک و باوکانەی ئەو خێزانانەی بە زۆر کار بە مناڵەکانیان ئەکەن وەک خۆت ئاماژەت پێکرد هەندێکیان لە traffic light ەکانیان هەندێک لە ناو دوکان و بازاڕەکانە بە زۆر کاریان پێکرێ لەلایەن کەس و کاریانەوە ڕەنگە خاوەن دوکانێک ئامادە نەبێت کاری پێ بکات بەڵام لە لایەکی دیکەوە بە فرۆشتنی عەلاگە بێ ئاو بێ هەرچیەک بێت بە زۆر کار بە مناڵەکەی ئەکات ئێوە چیەکەن بۆ ئەوەی ئەم خێزانانە ڕێگریان لێ بکەن بە زۆر کار بە مناڵەکانیان نەکەن؟ ئەگەر چارچیڤێ وێ پرۆژەیە دابیتن کو خێزانێ بخۆ هەی ئەو تا ڕادەیەکی یعنی یا ڕێپێدرایە بەس ئەگەر چارچیڤێ خێزانێ بخۆ نەبیتن و دەروەی خێزانێ بیتن ئەو ڕێکا یا پۆلیسێت یەت کو لە هەرێما هەرێم کوردستانێ هەی دیڤچوونە بابەتی تێتەکردن و ئەگەر مخالفەکە بیتن یەکسەر دەست بسەر کەن زاڕووکی تینە چاکسازیەن مە بەس گەل هەندێژی دا ڕێکا توێژەرت مەیەت یەت کۆمەڵاتی جارەکە دی زبڕینەوە ناو خێزان تۆ بەلێ ئەگەر خێزانێ مەجبور کردبیتن کو بهێت ئەوێژی ڕێکارێت خۆیەتیەت یاساییەتەن کو وان ڕێکارات گرنە بەر بۆ چارەسەرکردنە بابەتەوە. بەڵێ. بەڕێز زەکیە سەید ساڵح بریکاری وەزارەتی کار و کاروباری کۆمەڵاتی لە دهۆک لەگەڵماندا بووی سوپاس بۆ ئێوە.